بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کردا میرے تمام دوست خیریت نال ہوسن۔ ہاں دوستو، یوٹیوب دی جیڑھی دنیا ہے نا، تے یا سوشل میڈیا دی جیڑھی وی دنیا ہے، اے بڑی چارمنگ ہے، بڑی اٹریکٹیو ہے۔ ایندے وچ اتنی رنگینی ہے، اتنی رعنائی ہے کہ انسان ہے نا جیڑھا، اوندیاں اکھیں چندھیا ویندن۔ اچھا، میں اتھاں ہݨ جیڑھا نا ہک وݨ دے سائے تلے آ کھڑاں۔ اے تھوڑا جیہا تہاکوں میرا فیس کلیئر نظر آندا پیا ہوسی۔ ویسے جیڑھے میں صبح دے ٹائم جیڑھے ولاگ بݨیندا نا، او چونکہ سورج سامݨے ہوندے تے میݙے اکھیں نہیں نظردیاں، تہاݙے نال آئی کانٹیکٹ جیڑھا نا او نہیں تھی سڳدا۔ ایں وجہ کنے میں تھوڑا جیہا سائے چ آ کھڑاں تاکہ میݙے جیڑھے اکھیں ہن تہاکوں نظرن تے آئی کانٹیکٹ ہے جیڑھا او بحال رہے۔ اچھا، یوٹیوب یا سوشل میڈیا دی جیڑھی دنیا ہے، اور جݙݨ دی اے ٹک ٹاک آئی ہے یا اپݨا فیس بک ریلز آئن، اوندے بعد اے سارے انسپائر تھئے ٹک ٹاک کنن۔ ٹک ٹاک آئی ہے، دنیا اوݙے ونڄݨ پئے ڳئی ہے، ول انسٹا ریلز آئن، شارٹس آئن، فیس بک ہی مرݨ پئے ڳئے، جو بلی سارے اݙاہیں ویندے پئن، پچھے انہیں وی اے سلسلہ شروع کر تے انہیں آکھے اتھائیں مرو پئے رہو، ٹک ٹاک تے نہ ونڄو، اتھائیں ریلز وغیرہ بݨاؤ، اپلوڈ کرو۔ تے یوٹیوب والے وی ولا ایہو سیٹ اپ کریئیٹ کیتا کہ تساں جیڑھا نا اتھائیں پئے رہو، ٹک ٹاک تے نہ ونڄو۔ ٹک ٹاک تے نال نال ولا ٻیاں جیڑھے ایپلیکیشن آئن، پلیٹ فارم آئن، جیویں سنیکی یا بیگو، ایں طرح دے مختلف، تے سنیپ چیٹ۔ بہرحال بڑی رنگین دنیا ہے، لوگ دھڑا دھڑ ایں پاسے ویندے پئن۔ کجھ لوگ جیڑھا نا اپݨا فن ہے جیڑھا، او لوگیں کوں پیش پئے کریندن تے لوگیں کوں یعنی او فن دے تھرو انٹرٹین پئے کریندن، تے کجھ لوگ اپݨی کریئیشن دے تحت لوگیں کوں جیڑھا نا انٹرٹین پئے کریندن، اویئرنیس پئے ݙیندن، تے کجھ لوگ اپݨی سکل ہے جیڑھی او لوگیں کوں یعنی شیئر پئے کریندن لوگیں دے نال۔ تے بہرحال ہر طرح دا کم تھیندا پئے، ہر فیلڈ دے وچ جتنا وی قابل لوگ ہن، او اپݨے اپݨے فن دا مظاہرہ کریندا پن۔ فیس بک ریلز، ٹک ٹاک، انہیں تمام چیزیں دے اتے، انسٹا شارٹس دے اتے، یعنی چند سیکنڈ the video ہوندے، اوندے وچ ایویں سمجھو کہ او بالکل ٹو the point جیڑھا نا او ڳالھ کر ݙیندن۔ فاسٹ موڈ وچ ویڈیو چلا کے یا ویڈیو انتہائی شارٹ کر کے بݨائی تاں اپݨے کم دی ڳالھ کیتی۔ تے ایویں ہی اپݨا یوٹیوب چینل ہن، لینتھی ویڈیو ہن، اپݨا جیڑھے او ہک علیحدہ ایویں سمجھو کہ کیٹاگری تھی ویندی ہے۔ تے اوندے وچ جیڑھا کم کرݨ دے کیتے نا باقاعدہ ہک سکرپٹ درکار ہوندے بندے کوں، او کہیں وی حوالے نال ہووے۔ بہرحال جیندے کنے ول جتنا سہولیات ہن، اچھا سیٹ اپ ہے، اچھی ٹیم ہے، اچھے ٹولز ہن، اچھے اکوپمنٹس وغیرہ ہن، او اتنا ہی اچھا کم پئے کریندن، اتنا ہی انہاں دے کم دا ہک اچھا رزلٹ آندا پئے، اتنا ہی انہاں دے کم کوں لائک کیتا ویندا پئے۔ میرا جیڑھا چینل ہے او ولاگ ٹائپ the ہے، مطلب ہے کہ جیویں تساں ݙیہدے رہ ویندو۔ تے اے میری اڄ دی جیڑھی ویڈیو ہے، اے میرے علاقے دے جیڑھے یوٹیوبر ہن انہاں دے کیتے ہے۔ اے میرے علاقے دے جیڑھے چوٹی دے یوٹیوبر ہن انہاں دے کیتے ہے۔ چوٹی دے، پل 13 دے، نال نال کتھاؤ دے وی ہن۔ او نوجوان یوٹیوبر یا توڑے کہیں وی ایج دے ہن، او یوٹیوبر جنہیں کوں یوٹیوب دی فیلڈ دا تجربہ ہووے، ویڈیو کریئیشن دا تجربہ ہووے، یوٹیوب دی فیلڈ دے وچ ایکسپرٹ ہوون، جنہیں دی موزوں طبیعت ہے، باذوق طبیعت ہے، جیڑھے کہیں وی سکرپٹ تے کم کر سڳن۔ او لوگ درکار ہن جیڑھے کہیں وی سکرپٹ تے کم کر سڳن۔ میرا مطلب ہے تاں جیڑھا، میرا مطلب اے ہے کہ ہک چھوٹی جہی ٹیم بݨاوݨ چاہندا میں، ترائے بندیاں دی، چار بندیاں دی، پنج بندیاں دی، اتنا ہک ٹیم بݨاوݨ چاہندا۔ تے او ٹیم کیا ہے کہ رل مل کے کم کریسوں، کہیں وی چینل دے اتے ہک نواں چینل بݨا گھنسوں یا ہی چینل دے اتے، ٹھیک ہے، رل مل کے کم کریسوں، جیندے اتے ہر طرح دے ویڈیو ہوسن، انٹرٹینمنٹ وی ہوسی۔ اچھا، اوندے وچ ول کوئی یعنی موٹیویشنل ٹائپ جیڑھے ویڈیوز ہوندن او وی ہوسن، تے اوندے نال نال وغیرہ فنی ویڈیوز وی ہوسن، پرینک وغیرہ وی ہوسن، فنی کلپس وی ہوسن، ڈرامے وی ہوسن، تے شارٹس وغیرہ وی ہوسن، ساریاں چیزاں ہوسن پیاں۔ میکوں صرف چار توں پنج بندے درکار ہن، میکسیمم پنج بندے، منیمم ترائے بندے، ہک میں، ݙو ٻئے بندے ایکسپرٹ۔ اچھا، منیمم ترائے میݙے نال، اچھا، میکسیمم پنج، ہک میں، چار ٻئے۔ چوٹی یا ایں علاقے دے نال نال نواں شہر، پل 14، چوٹی بالا، پل 13، زیرو، ہیڈ زیرو، کتھاؤ دے وی علاقے، کتھاؤ دے وی ہوون، میکوں ایسے بندے درکار ہن جیڑھلے میں سݙ ماراں فوراً حاضر تھیون۔ ہک ٹیم ورک شروع کریندے پئے ہیں، ہک ٹیم پوری بݨیندے پئے ہیں۔ تے اے کم کریندے ہیں یوٹیوب شارٹس دے حوالے نال، یوٹیوب دے حوالے نال، فیس بک دے حوالے نال، ہر طرح the content create کریسوں۔ تے جیڑھے لوگ سکرپٹ تے کم کر سڳدے ہوون، جنہیں لوگیں دے وچ ایں طرح the talent ہووے کہ او سکرپٹ دے اتے کم کر سڳدے ہوون، سرائیکی دے وچ، اردو دے وچ۔ تے اڄ دا ویڈیو انہیں لوگیں کیتے ہے۔ تے جیڑھے دوست ایں معاملے وچ سنجیدہ ہوون، اچھا، ایں معاملے دے وچ دلچسپی گھندے پئے ہوون، او میرے نال رابطہ کرن۔ تے میکوں فیس ٹو فیس آ کے ملن تاں بہتر ہے، پل 13 تے۔ اچھا، فیس بک تے اگر اے ویڈیو ݙیہدے پیو تاں فیس بک دے اتے میرا واٹس ایپ دا بٹن کھڑے، او میکوں واٹس ایپ کریسن، میکوں ݙسیسن۔ عمرہ، ایج کوئی وی ہے، کوئی مسئلہ کائنی۔ میرے نال رابطہ کریسن، میکوں فیس ٹو فیس ملن، ڈسکس کریندے ہیں اور جیڑھی ترتیب ہے، سارا شیڈول ہے، او ترتیب ݙیندے ہیں۔ اوندے بعد اگر یوٹیوب تے ݙیہدے پیو تاں چینل کوں سبسکرائب کر گھنسو تے یوٹیوب دے اتے واٹس ایپ نمبر ݙے ݙیساں ڈسکرپشن دے وچ، اوندے تھرو میرے نال رابطہ کر کے ساری ڈیٹیل گھن سڳدو تے فیس ٹو فیس مل کے میرے نال سارا میٹر we تساں ڈسکس کر سڳدو۔ لہٰذا میں تہاݙے فیڈ بیک دے انتظار وچ ہاں تے میں تہاݙے جیڑھا میسجز دا انتظار کریساں واٹس ایپ دے اتے۔ تے جیڑھے جیڑھے لوگ وی دلچسپی گھندن میرے مشورے دے وچ، جیڑھے کم کرݨ چاہندن، میرے نال رابطہ کرن۔ تے ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔